اساں مشکور ہیں بابے دے، مہربانی فرمائی نے تے کافی دیر ٻیٹھے رہ ڳئے۔ سلطان الذاکرین بابا حاجی نجم الحسن شاہ صاحب، مطلب بابے ہوری آخری خطاب ہی ہے تے بابے دعا فرمیسن۔ اللہ ساریاں دا ٹریا قبول فرماوے، میرے بھائی دے جتنا مرحومین ہو ڳئے، مالک انہاں دے درجات بلند فرماوے۔ سارے درود بآواز بلند پڑھو۔ ما شاء الله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة بن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا، قائدا وناصرا، دليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. يا صاحب العصر والزمان، أدركنا ولا تهلكنا بحق جدتك سيدة سلام الله عليها. صلوات پڑھی کرو بی بی the عزت تے۔ اللهم صل على۔ يا كاشف الكرب عن وجه الحسين عليه السلام، اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين عليه السلام. يا باب الحوائج، يا حجاب أم المصائب، أدركني في سبيل الله. اللہ عبادت قبول فرما، اللہ پریشانیاں دور فرما، اللہ نیک حاجات پورے فرما، اللہ جو مریض ہن صحت عطا فرما، 14 دے منݨ والاں دی حفاظت فرما۔ عزادار شالا کہیں دے محتاج نہ تھیون۔ کروڑاں دی ہکا دعا ہے، وارث دا ظہور فرما، زیارت دے قابل بݨا، زیارت توں مشرف فرما۔ دعاواں دی قبولیت واسطے صلوات بآواز بلند پڑھو جی۔ سارے مل کے صلوات پڑھو، سارے حضرات۔ توجہ ہے بابا۔ اے کسے ذاکر دا کمال نہیں، ایں ذکر the power اتنی ہے، ایں ذکر دی پیاس اتنی ہے جیڑھی کݙاہیں ٻجھ نہیں سڳدی۔ ہݨ تہاݙے واسطے میں کوئی نواں نہیں، اتھاؤں وی ذاکری سکھی ہے جی، تہاݙے سامݨے جناب۔ تے ایں ٹائم تک ڈھیر سارے بندے تشریف فرما ہو، دعا میں تہاݙے حق وچ کیتی ہے جی۔ مجلس مکمل کرݨ واسطے دو چار جملے میں جناب دے حوالے کراں جی۔ اوندے بعد میں بانیان دی طرفوں کوئی کہیں قسم دی کوئی پابندی کوئی نہیں، بھئی زیادہ پڑھو یا تھوڑا، لیکن ٹائم دے مطابق جتنا پڑھنا چاہیدا ہے میں اتنا، زیادہ نہیں پڑھاں، بس جتنا ٹائم مناسب ہے اوندے مطابق ہی۔ امام کیکوں آہدن؟ امام، بس اے جملہ آ ڳئے تے جناب دے حوالے پیا کرینداں۔ امام کیکوں آہدن؟ امام کیکوں آہدن؟ جیندے اڳوں کوئی نہ ٹر سڳے، اوکوں امام آہدن۔ مہربانی جناب، مہربانی جناب۔ جی بسم اللہ جناب۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ جی بسم اللہ جی۔ امام رہنما ہوندا ہے، رہنما ٹردا ہی اڳوں ہے۔ ٻولو، ایویں ہوندا ہے۔ امام اوکوں آہدن جیکوں کوئی بندہ مشورہ نہ ݙے سڳے۔ ایں نہ کرو تے ایں کرو، اے امام کوں کوئی نہیں آکھ سڳدا۔ بھئی جانو والے، میں کݙاں توں آوݨ لڳاں جانو والے، لیکن ڳلی میں ہک ݙو ڄاݨداں۔ ایہا سڑک، ایں ڳلی چ اڄ ڳئے ہیں جی، اے مفتی صاحب والی ڳلی، بس ہک ادھی ڳلی، اتھاں بندہ میکوں مشورہ ݙے سڳدا ہے، بھاویں میں کتنے سالاں توں آوݨ لڳا۔ وت ہی آکھ سڳدن سئیں، ایں نہیں تے ایں ونڄو، ایݙو نہیں تے ایݙو ونڄو۔ بندہ مشورہ میکوں ݙے سڳدا ہے۔ تے جیڑھا زمین کولوں آسمان دے رستے بہتر ڄاݨدا ہووے، اوکوں کون مشورہ ݙیوے؟ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ اوکھے ویلے ٻیٹھے ہو تے کوشش کرو، کیونکہ مجلس اختتامی مراحل اچ ہے۔ ہݨ ای آخری تھوڑا تھوڑا ٹائم مکدا ویندا ہݨ مزید، تاں اوندے زیادہ توں زیادہ عبادت کرو۔ بھئی ہݨ ٹائم جو مکدا پئے، تاں ایندے اچ کوشش کیتی کرو بھئی درود کوئی ہک دفعہ پڑھدا پئے تاں نال آلا ݙو دفعہ پڑھ چھوڑے۔ جلدی آلا تکھے پڑھدے نا نے۔ یا یا علی آکھے تاں نال آلے کوں چاہیدا یا علی، یا علی، یا علی، ݙو ترے چار دفعہ آکھ چھوڑے۔ بھئی ہݨ جو مکدی پئی ہے مجلس، تے زیادہ توں زیادہ ثواب حاصل ہووے نا سئیں۔ جئیں بندے دی نگاہ میرے پاسے، امام اوکوں آہدن جیڑھا دنیا تے آ کے پڑھے نہیں۔ جی بسم اللہ، جیڑھا اتھاں آ کے پڑھدے، او امام نہیں ہوندا جی۔ توجہ چاہساں بھائی، امام او ہوندے جیڑھا دنیا تے آ کے پڑھے نہیں، پڑھاوے۔ اور جیڑھے میرے 14 ہن، کیونکہ جݙاں وی کہیں بندے اعتراض کیتا ہے، فقط میرے 14 تے کیتا ہے۔ اوکوں کہیں ٻیا کہیں تے اعتراض ہے ہی کوئی نہ۔ اڄ ݙینہہ تک کہیں بندے عزرائیل تے اعتراض نہیں کیتا۔ بھئی ہک عزرائیل اتنیاں جہیں تے روح کیویں گھندا ہے؟ کݙاں کہیں بیٹھک تے ڳالھ تھئی ہووے، کݙاں کہیں ڈیرے تے ڳالھ تھئی ہووے، کݙاں کہیں آکھے، ٻولو یار، نہیں نا۔ بھئی کوئی نہیں آہدا بھئی ہک عزرائیل، بھئی ہکے ٹائم which بندہ مردا پئے جانو والے، ہکے ٹائم which پپلی، اے تاں وچوں پاندی کوئی نہیں، اوہی ٹائم which بندہ مردا پئے کراچی، اوہی ٹائم which بندہ مردا پئے اسلام آباد، اوہی ٹائم which بندہ مردا پئے امریکہ، اسے ٹائم which بندہ مردا پئے عراق۔ اتھاں کہیں بندے اعتراض نہیں کیتا بھئی اے ہک عزرائیل اتنیاں جھائیں تے کیویں پہنچ سڳدا ہے؟ چلو عزرائیل تاں وت ہی عزرائیل ہے، اے تاں اللہ دی طرفوں ایندی ڈیوٹی ہے تے اللہ ایکوں طاقت ݙتی ہے۔ توں میکوں جواب ݙے، شیطان کوں ہر جاہ تے حاضر ناظر منیندیں، علی تے شک کریندیں؟ مالک تہاکوں محفوظ رکھے، سیدہ دا صدقہ۔ اللہ تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ توجہ ہے یا نہیں؟ مالک قبول فرماوے، سائیں دا صدقہ۔ مالک تہاکوں اجر کثیر عطا۔ 21 شوال۔ حال بڑا ٹائم پیا انشاءاللہ۔ پپلی راجن۔ ہیں؟ ہاں۔ ہاں، 2 شوال عبداللہ پور تاں ہے ہی ہے جی۔ او جݙاں کٹواویں تاں ݙساویں، نہیں تاں وت حالے تلکیں۔ جی، مالک تہاکوں محفوظ رکھے، سیدہ دا صدقہ۔ 29 ربیع الاول۔ ݙیکھو، اے وت ہݨ آپیں آکھ ݙتا۔ توجہ ہے؟ ݙیکھو، میں تہاکوں ݙسیا بھئی میݙا اے، اتھاں میں پیدل سفر کیتا۔ اتھاں میں پیدل سفر کیتا۔ اور میکوں ٹائم یاد ہے۔ ہاں، بہرحال ہک ہک سڄݨ میکوں یاد ہے۔ مولا، عزادار جو ہن سئیں، سارے وسدے ہوون سئیں۔ عزادار نال جݙیں پیار کرو تاں شبیر دی وجہ توں کرو۔ اوندی قیمت ہک وکھری ہے جی۔ جی بسم اللہ، توجہ ہے۔ بہرحال کوشش ہوندی ہے کہ کݙاں وعدہ خلافی نہ ہووے۔ بہرحال مولا تہاکوں محفوظ رکھے۔ اے ڳل میݙی یاد ہے بھئی، امام کیہو جیہا ہوندا ہے؟ اے جیڑھا اساں شیعہ دا امام ہوندا ہے، میں اوندی ڳل پیا کرینداں۔ بھئی جیویں کہیں دن انہاں کوں نصیب ہوون، انہاں نال ساݙی ڳالھ ہی نہیں۔ میں اپݨے امام دی تعریف پیا کرینداں تے نالے کہیں ٻئے دا ناں ہی نہ چاہندا۔ ایویں ناں چاواں تے رولا پئے ونڄے خواہ مخواہ۔ تے وت میں اپݨے سرداراں دا ناں کیوں نہ چاواں، جنہاں دے ناں چاوݨ نال ختم قرآن دا ثواب مل ونڄے۔ جی بسم اللہ۔ جی بسم اللہ جی، توجہ ہے؟ جی بسم اللہ۔ ساݙا امام او ہوندا ہے جیڑھا دنیا تے آ کے پڑھدا نہیں، پڑھیندے۔ اچھا، وت ایویں ہوندے جیویں کوئی پڑھدا ہے، اونویں پڑھیندے۔ ٻولو۔ میں بابے نوں کیویں منبر تے ݙٹھے تے میں انہاں کوں ݙیکھ، میں اوویں پڑھدا کھڑاں۔ اڳوں جیڑھے میݙے شاگرد انہاں میکوں ایویں ݙٹھے، او ایویں پئے پڑھدن۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، میکوں جواب ݙیو۔ کائنات اچ کوئی بندہ ہے جیڑھا 14 دے پڑھاوݨ دے طریقے ڳݨ ݙکھاوے؟ سئیں، پڑھاوݨ دے، 14 دے پڑھاوݨ دے طریقے ݙساوے کوئی؟ 14 نے لوگاں کوں کیویں پڑھائے؟ انہاں دے پڑھاوݨ دا طریقہ کیا ہے؟ کوئی ہک تاں نہیں۔ ایویں اے جملہ میں جناب دے گوش گزار کیتے، پھر دہرا چھوڑاں۔ ہک بندے، دو مولوی آپس وچ بحث کرݨ لڳ پئے، سلمان فارسی افضل ہے، ٻئے آکھے نہیں بھئی، علامہ آلا افضل ہے۔ ایویں بحث شروع تھی ڳئی۔ جئیں آکھا جو سلمان فارسی، میݙے ݙیکھیں ٻچڑا، سلمان فارسی افضل ہے، او گھر ڳیا تے راتی ستا، سیدہ بی بی کوں خواب وچ ملے تے بی بی سختی نال آکھا، توں آہدیں جو سلمان میݙے غازی کول بلند ہے؟ بی بی آہدی ہے، کائنات دے جئیں جئیں بندے دو میݙا علماں والا صرف ݙیکھے، او بندہ سلمان نہ بݨ ونڄے تاں میں دعا کیوں منگی ہے؟ مہربانی۔ میں 14 دی ڳل نہیں پیا کریندا، جیڑھا حسین دا نوکر سݙیندے۔ بی بی پئے فرمیندن، علماں والا ایویں ݙیکھے تے او بندہ سلمان فارسی نہ بݨ ونڄے تاں میں دعا کیوں منگی؟ توجہ ہے یا نہیں؟ جئیں بندے دی نگاہ میݙے پاسے جی، بھئی صرف ایویں ہے، بھئی ݙیکھن تاں بس ختم؟ نہیں۔ بندہ ٻیٹھے ان پڑھا، او آہدے میں کاشف پڑھا ہی کونا۔ مولا علی فرمائے، فضول ڳالھیں نہ کیتیاں کر، قرآن چا پڑھا کر۔ اوں آکھے، آوے تاں۔ سئیں فرمائے، پڑھاواں؟ اس آکھے، پڑھاؤ۔ ہݨ مولا علی قاعدے توں پڑھے ہووے نا تاں آکھے نا، قاعدہ چا گھنا تے پڑھ الف۔ اتھوں وی تھیوݨا ہئی نا۔ میکوں مولا دی مزار دی قسم ہے، میرا مولا فرمائے، پڑھاواں؟ اس آکھے، جی بسم اللہ پڑھاؤ۔ مولا فرمائے، ہتھ ݙے۔ او آہدے، میں علی دے ہتھ اچ ہتھ پایا ہے، تھوڑی دیر بعد جݙاں علی میݙے ہتھ کوں چھوڑے، میں حافظ قرآن ہامی۔ بس ایویں ہتھ نپا تے حافظ تھی، میݙے ݙیکھیں ٻچڑا۔ توجہ ہے؟ اے میں جیکوں آکھے میݙے ݙیکھیں اونکوں پتہ ہے۔ ساراں کوں میں نہیں آکھا جو میں کیکوں آہدا کھڑاں میݙے ݙیکھ۔ ہائے، ہر ڳالھ منبر تے نہیں کریندی۔ توجہ ہے؟ کائنات دے وچ وݙا ثواب ہے کہیں دا پردہ رکھݨا۔ توجہ ہے؟ پردہ رکھݨ سکھ۔ شاید جملہ میں اڳے آکھا ہووے تاں وت میں وت وی آکھ ݙیواں، جملہ بہرحال ایں کر کے ہے تاں سخت، تے پچھے میں کہیں ویلے آکھ ݙینداں ایویں۔ میں آہدا رہنداں، پردہ رکھݨ سکھ، مومن عزادار دی عزت کرݨ سکھ، مومناں کوں بھونکݨ آلے اڳے ڈھیر ہن۔ ہاں۔ توجہ ہے یا نہیں؟ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، حاضر ٻیٹھے ہو نا جناب؟ جی بسم اللہ، مالک محفوظ رکھے، سیدہ بی بی تہاݙے تے راضی ہووے جی۔ نہیں، میں کیا عرض پیا کریندم کہ صرف اتنی پڑھے، ٻس ہتھ نپے تے بندہ حافظ بݨ کے تے ختم؟ نہیں۔ ہک بندے میݙے مولا کول ݙٹھے، او آکھیا، سئیں، تہاکوں ٻولیاں ساریاں آندیاں؟ سئیں فرمایا، ساریاں۔ اے ساریاں؟ فرمایا، ساریاں آندیاں۔ اکھیں کھل ڳئے، مولا، ساریاں؟ سئیں فرمایا، انساناں دیاں نہیں، حیواناں دیاں وی۔ اوں آکھیا، حیواناں دیاں؟ سئیں فرمایا، ہاں۔ اوں جو اکھیں جو کھلیاں نا، تاں مولا چھوٹا جیہاں کنکر چایا۔ ایں لا کے زبان تے، مولا فرمائے، ݙیکھ ایکوں منہ وچ پا۔ او آہدے، میں مولا دے لعاب والا کنکر منہ وچ پاتے، میکوں 70 زبان آ ڳئی۔ لفظاں تے ٻولا کر، زور تے نہ ٻولا کر۔ تے زور تے ٻولیندے تاں میں زور ہی لیندا پیاں۔ جئیں مولا دے لعاب والا کنکر منہ وچ پائے تے 70 زبان یاد ہو ڳئی۔ تے جیڑھا حضور دی زبان چوس کے جوان ہویا ہے۔ مہربانی جناب۔ ڳل ختم بھائی۔ ہݨ اے نہیں میں تساں داد ودھائی ونڄو تو میں لمبا تھی ونڄاں جی۔ ختم۔ توجہ ہے؟ رزلٹ والے پاسے آوݨا چاہندا سے۔ امام او ہوندے جیندے اڳوں کوئی نہ ٹر سڳے۔ امام او ہوندے جیکوں کوئی مشورہ نہ ݙے سڳے۔ امام او ہوندے جیندے فرمان دے انکار کرݨ والا کافر تھی ونڄے۔ امام او ہوندے جیڑھا دنیا تے آ کے پڑھدا نہیں۔ امام او ہوندے شفقت دی نگاہ نال ایویں ݙیکھے چا تے بندہ عالم تھی ونڄے۔ بولو۔ ہک بندہ لڳا ڳیا میݙے مولا دے دروازے تے، تے آکھݨ لڳا، نجف وچ کݙوکݨا آیا وداں۔ استاد جو کجھ پڑھیندے بھل ویندے۔ کرم کرو، اپݨے ٻچڑاں دی جتی دا صدقہ رحم کرو۔ مولا علی دے دروازے تے آیا، وت راتی مولا علی علیہ السلام کوں خواب وچ فرمایا، پڑھ بسم اللہ الرحمن الرحیم۔ بس ایہو کجھ۔ بس سویرے اٹھا تاں بندہ ٻیا ہئی۔ ولا جو درس وچ ڳیا تے استاد اڳوں شروع کیتا سبق، او اڳوں پڑھے۔ جلے او تریجھا چوتھا جملہ اڳوں پڑھا نا، استاد آکھے، حوصلے نال پڑھ، جئیں تیکوں چھڑی بسم اللہ پڑھائی ہے، اوں میکوں پورا الحمد پڑھایا ہوئے۔ ڳل ختم۔ اچھا، جج تساں آپ بݨ ونڄو تے رزلٹ ݙیو تے میں رخ بدلا ݙیواں۔ اے پہلے کتھاں رہندا ہئی؟ درس وچ؟ پہلے تاں درس وچ ہئی جی ہا۔ پہلے درس وچ رہندا ہئی، پڑھدا ہی ہئی۔ تاں ہر شے بھل ویندی ہئی نا۔ ایویں ہوندا ہئی؟ ٻولو۔ ہر شے بھل ویندی ہئی نا۔ یاد کݙاں آئی ہے؟ جݙاں مولا علی بسم اللہ پڑھائی ہے۔ ایویں ہے؟ اساں کتاباں دے منکر نہیں۔ اساں ایں واسطے تیݙی منت کریندے ہیں، پہلے علی کول پن تے پچھے کتاب پڑھ، تیکوں تاں سمجھ آسی۔ میکوں مولا دی قسم، وت کتاب وچ ایسے ایسے انکشافات ہوسن جو توں سوچ ہی نہیں سڳدا۔ کوئی جاڳدے پئے ہو یا نہیں؟ ہر کتاب بندہ پڑھ کے بندہ نہیں پڑھ سڳدا۔ اے ہر بندے چ صلاحیت ہی نہیں جو کتاب پڑھ کے اڳوں مجلس چ پڑھے۔ ڈھیر ساریاں ڳالھیں ہوندیاں ہن جیڑھیاں کتاب وچ ہوندین، صرف منبر تے نہیں پڑھیندیاں۔ توجہ ہے؟ جیندے اڳوں کوئی نہ ٹر سڳے، اوکوں امام آہدن۔ جیڑھا دنیا تے آ کے پڑھے نہیں، پڑھاوے، اوکوں امام آہدن۔ جیندے فرمان دا انکار کرݨ والا کافر تھی ونڄے، اوکوں امام آہدن۔ جیڑھا شفقت دی نگاہ نال کہیں کوں ݙیکھے تے بندہ عالم بݨ ونڄے، اوکوں امام آہدن۔ جیڑھا خواب وچ کہیں کوں بسم اللہ پڑھاوے تے بندہ عالم بݨ ونڄے، اوکوں امام آہدن۔ جیڑھی محافظ امامت ہووے، او میݙی عالیہ سئیݨ ہے۔ ݙو امام جیندی مرضی توں بغیر قدم نہ چاویں، اوکوں عالیہ بی بی آہدن۔ اڄے سمجھ نہیں میݙی ڳل دی؟ ݙو امام جیندے پچھے بغیر قدم نہ چاویں، اوکوں عالیہ بی بی آہدن۔ اے کربلا توں گھن کے شام تک، کربلا توں گھن کے شام تک۔ کوئی مسئلہ پتر کول پچھدی وی ہئی تاں صرف اوندی امامت بچاوݨ واسطے۔ پتہ نہیں کون پہنچا ہوسی میݙے جملے تے۔ جی جی بابا، میں نوکر، جئیں بندے دی نگاہ میݙے پاسے۔ جݙیں الیندی ہئی پتر نال، زیادہ تر اساں تاں کجھ ہی پڑھ ویندے ہیں، سارے بھل کے کجھ پڑھ ویندے ہیں۔ اے کربلا توں گھن کے شام تک جݙیں پتر نال الیندی ہئی تاں ایہا ڳالھ کریندی ہئی، میݙا امام ٻچڑا۔ لوگاں کوں پتہ لڳے امام ہے۔ ٻولو، ایویں ہے نا؟ میں صدقے تھی پوواں۔ ماتمی عزادارو، اے میݙی او سیݨ ہے جیندے القاب ہی میں چھڑے پڑھاں تے ایں توں وݙا مصائب کیا ہو سڳدا ہے؟ ݙکھ سکھ بندے دے نال ہے، خوشی غمی زندگی دا حصہ ہے۔ اے بی بی ہے محرومۃ المسرت، جیں پوری زندگی خوشی نہ ݙٹھی ہووے، اوکوں عالیہ بی بی آہدن۔ جیں پوری زندگی خوشی نہ ݙٹھی ہووے۔ اے ݙوہیں بھیݨ بھراواں دا کوئی نصیب ہی وکھرا ہے۔ جݙاں امام حسین آئن تاں پورے گھر اچ ہکو لفظ ہئی، ہائے کربلا۔ جݙاں عالیہ بی بی I ہے، پورے گھر اچ ہکو ویݨ ہئی، ہائے شام۔ دعا دے قریب آندے ویندے ہیں، کوشش کر جھولی ودھا۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جی بسم اللہ، میں نوکر۔ جیڑھے بندے روندے پئے ہو، نانے نال کوئی تھوڑا پیار ہس؟ ٻہوں پیار ہا میݙی سیݨ دا نانے نال، وݙا پیار ہئی۔ ایہا ڳالھ بھرا کوں ݙسائی میݙی سیݨ۔ بی بی آہدی، ایویں نہ سمجھیں جو نانا تیݙے نال پیار کریندا ہے، میݙے نال ہی ٻہوں کریندا ہے۔ حسین، ٹھیک ہے، توں مرد ہیں، میں مستور ہاں۔ نانا تیݙے نال پیار مسجد اچ کریندا ہے، لوگاں دے سامݨے کریندا ہے، مونڈھاں تے چیندا ہے۔ میں جو دھی ہاں، جݙاں میݙا نانا میݙے نال پیار کرے، میکوں کمرے اچ گھن ویندے۔ کمرے اچ ونڄ کے آہدے، عالیہ، اتھاں ݙیکھݨ آلا کوئی نہیں، سر توں چادر لہا نا۔ بی بی آہدی ہے، جݙاں میں چادر لہاواں ہا نا تاں نانا میݙے وال چمدے رڄدا نہیں۔ بی بی آہدی ہے، جݙاں میں سر تے ہتھ لاواں ہا، میݙے سر دے اتے پاݨی دے قطرے نظر آوے نا۔ میں آکھاں، نانا، اتھاں چھت ہے، پاݨی کتھوں آئے؟ رو رو کے آکھے نا، نانا روندا ریہے۔ میں آکھے، نانا روندے کیوں ہیں؟ رو کے آکھے نا، میݙے بعد تیں رل ونڄݨا ہے، انہاں کھل ونڄݨا ہے۔ جی بابا، میں نوکر، نانا ٻہوں پیارا ہس۔ اڄاں نانے کوں رڄ کے نہ رنی، میں صدقے تھیواں۔ وت ماء دنیا توں ٹر پئی، ماء کوں رڄ کے نہ رنی۔ جیڑھے بندے روندے پئے ہو، میکوں جواب ݙیو۔ پتریں نالوں دھیاں ݙکھ ڈھیر ڄاݨدین۔ ایں واسطے حسین کوں تنہائی چ آہدی ہے، میکوں پتہ ہے جیڑھیاں پٹیاں ٻنھیندی رہیاں۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ ماتمی عزاداراں، اڄاں ماء کوں رڄ کے نہیں رنی جو بابا دنیا توں ٹر پیا۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ ماتمی عزادار ٻیٹھے ہو، بابے کوں رنی، میں صدقے تھیواں۔ بابے کوں پٹیاں ٻنھیندی رہی میݙی سیݨ، تے بھراواں کوں آہدی رہی، دعا کرو میݙے بابے دو خیر ہووے۔ بابا دنیا توں ٹرا، اڄاں ماء دا زخم نس بھلا، اڄاں بابے دا زخم نس بھلا، جو بھرا دے جنازے تے تیر لڳ ڳئے۔ توں چپ کر ڳئیں تے میں تیکوں مزید نیڑے گھن آواں۔ او جیڑھے جنازے تے تیر لڳدے رہے، اڄاں اوکوں رڄ کے نئیں رنی جو ٻیا جنازہ تیراں تے ݙٹھس۔ تھوڑی ڳالھ ہے تاں ہائے نہ کر۔ جی جی بابا، میں نوکر، میں لکھ واری۔ جی بابا، میں نوکر سی، میں لکھ واری آکھاں۔ اے تاں بھیݨ کوں پتہ ہے۔ جی بابا، میں نوکر، بھیݨ کوں پتہ ہے، جئیں جنازے تے تیر ݙٹھن یا تیراں تے جنازہ ݙٹھا ہے، ٻیا کوئی نہیں ڄاݨدا۔ اے ہݨے میں توں پہلے مولا دا مداح پڑھدا پئے، بہت سوہݨی مجلس پڑھ ڳئے نادر عباس توں پہلے۔ او آہدے پئن دعا منگو، بلکہ مفتی اختر صاحب دعا منگدے پئن جو کوئی ٻڈھڑے کوں جوان دی موت شالا۔ میکوں مولا دی قسم ہے، جوان دی موت اوکھی ہوندی ہے، لیکن پتہ صرف پیو کوں ہوندے جو جوان دی موت کتنی اوکھی ہے۔ اے صرف پیو ڄاݨدے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری بابا۔ سیدہ بی بی تہاݙے تے راضی ہے، میں نوکر ہاں۔ صرف پیو کوں پتہ ہوندا ہے۔ اللہ درجات بلند کرے۔ علامہ وزیر حیدر صاحب، انہاں دا جملہ پیا پڑھداں۔ او فرمیندے ہن، اگر ماواں کوں پتہ لڳ ونڄے جو پتر جوان تھی کے مر ویسی، ماواں اللہ کول پتر منگݨے ہی چھوڑ ݙیسن۔ آکھسن، اللہ بے اولاد ٹھیک ہیں۔ جی، جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جیڑھے بندے ویݨ کر کے روندے، سائیں، سائیں، میں نوکر بابا۔ جی، زندگی دراز ہووے۔ ماتمی عزادار ٻیٹھے ہو، میں قربان تھی ونڄاں۔ غیرت آلے ہو، اے بھرا دا جنازہ تیراں تے ݙٹھس، بغیر دفن دے ٹر پئی، چھتری بازار اچ رلدی رہی۔ چلو مزید نیڑے گھن آواں۔ اے او بی بی ہے جیڑھی ترے دفعہ گھروں ٹری ہے۔ کتنے دفعہ سئیں؟ ترے دفعہ گھروں ٹری ہے۔ پہلی دفعہ ٹری ہے، بابے کوں ملݨ ڳئی کوفے۔ میکوں مولا دی قسم ہے، اجڑ کے ول آئی۔ دھیاں اجڑدیاں اوں ویلے جݙاں پیو ٹر ونڄے۔ دھیاں دے پیکے مک ویندن جݙاں ماء تے پیو ٹر ونڄے۔ اڳاں بھراواں دی مرضی دی ڳالھ ہے، کوئی ڄاݨے تاں احسان ہے، کوئی نہ ڄاݨے تاں اوندی مرضی ہے۔ جی، جی، جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جی بسم اللہ، میں نوکر۔ غیرت آلیو، لیکن اتنا ضرور آکھساں، علی دی دھی دے جݙاں ماء تے پیو ٹر ڳیا، میں آکھیا بھئی پیکے مک ویندن۔ ایویں میکوں مولا دی قسم ہے، جݙاں پیو تے ماء ٹرن، میݙی سئیݨ دے نانکے مک ڳئے۔ نہ کوئی ماما ہئی، نہ کوئی ٻیا رشتہ دار ہئی۔ میں صدقے تھیواں، بابے کوں ملݨ ڳئی تے اجڑ کے ولی۔ ݙوجھی دفعہ ٹری 28 رجب، بھراواں دی قطار کہا کے ولی۔ تریجھی دفعہ ڳئی، آپ نہ ولی۔ بس ہݨ میں سارے لفظ نہ چھوڑیساں، اتنے تک میں جلدی اپݨے آپ کوں گھن آیاں۔ اتھوں میں ہݨ تفصیل نال جملہ پڑھاں۔ آ کھڑوتی میݙی سئیݨ دمشق دے ٻاہروں۔ ایں دمشق کوں اساں ذاکری زبان اچ شام سݙیندے ہیں۔ ٹھیک ہے نا؟ ایندا ناں دمشق ہے۔ سݙیندے اساں اینکوں ذاکری زبان اچ۔ ݙوہڑے ایندے توں لکھے ہوئے۔ اے شام نگر شالا غرق تھیویں، تیݙیاں ݙاڈھیاں سوڑیاں ڳلیاں۔ انہاں ڳلیاں دے وچ رل موئیاں، جیڑھیاں امن بتول دیاں پلیاں۔ جی بسم اللہ۔ شام دے کثرت نال زوار ٻیٹھے ہو، تساں اکھیں نال ݙٹھا ہوسی۔ ہݨ وی تساں کوئی بندہ پورا شام نہیں پھر سڳدا۔ ایں دور اچ وی تساں چیک کر کے ݙیکھو، اوندیاں ڳلیاں ٻہوں تنگ ہن سئیں، ٻہوں سوڑیاں ڳلیاں ہن۔ میکوں مولا دی قسم ہے تے جیڑھا ہݨ رش ہے، اے روٹین دا رش ہے۔ تے جیڑھا علی دی دھی دے ویلے رش ہئی، او روٹین دا ناہی، او سݙائے ڳئے ہن لوگ۔ اے ہݨ وی کوئی بندہ ڳلی چوں لنگھدا پیا ہووے، پروں کوئی آندا پیا ہووے، ہک ایں کر کے کھڑدا ہے تے ٻیا تاں لنگھ سڳدا ہے۔ توں چپ کر ڳئیں تے اوں ڳلی دے وچوں علی دیاں دھیاں لنگھین۔ جیڑھے بندے چپ کر ڳئے ہو، میکوں مولا دی قسم ہے، ہک عالم دین فرمیندے ہن، شام دی، دمشق دی کوئی ایہو جئی ڳلی کوئی نہیں جیندے چوں علی دیاں دھیاں نہ گزریاں ہوون۔ جی بابا، میں نوکر سئیں لکھ واری آکھاں، جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، ماتمی عزادارو، آ کھڑوتی تھئی سئیݨ۔ اے اساں تہاݙے ݙر توں پڑھدے ہیں، تہاݙے ݙر توں پڑھدے ہیں، تھوڑے مائیک دا آواز ݙے ٻچڑا، تہاݙے ݙر توں پڑھدے ہیں اساں۔ جو سانگاں کھڑائیاں نے، میکوں ممبر دی قسم ہے، سانگاں کوئی نن۔ اے جݙاں باغ اچ ہن، جتھاں میݙی سئیݨ دی مل گھدی جاگیر ہے، جتھاں بی بی the مزار ہے، اتھاں انہاں سر سانگاں توں لہا گھدے۔ آکھ ݙیواں، آکھ ݙیواں، سانگاں توں لہا کے درختاں دے نال سر ٻنھ چھوڑے نے۔ ایں واسطے آہدی ہے، ماں ݙیکھا او درخت کھڑے جیندے نال میݙے حسین دا سر ہئی۔ بس اتنی ہے ٻئی کر میں انتظار مکاواں۔ جی، جی بابا، میں نوکر سئیں۔ شالا دنیاوی غم اچ کریں ہائے نہ کریں۔ جی بابا، میں نوکر۔ دائی ٹری اے، درخت دے کول آئی اے، درخت کوں ݙیکھ کے واپس ولی، تڑپ کے آہدی، علی دی دھی۔ ٹھیک ہے بابا، مہربانی۔ علی دی دھی، او درخت کھڑے، اوندیاں ٹہنیاں چوں، پتاں چوں خون وہندا پئے۔ کوئی چٹے رنگ دے پکھی ہن، تیݙے ویر کوں روندے پئن۔ بی بی، او کجھ پکھی ڈھاندن، مر ویندن، کجھ وت پرواز کر ویندن۔ میݙی سئیݨ آہدی، اماں، میکوں گھن ڄل۔ آوازاں دی بی بی تے انہاں پکھیاں نالوں ہک ٻئی ڳل ݙٹھم۔ کتاب والا لکھدے، اماں کیڑھی؟ آواز آندی، او درخت دے منڈھ دے نال کوئی کالے برقعے آلی بی بی ہے، کوئی ݙاڈھے اوکھے ویݨ ٻیٹھی کریندی ہے۔ بی بی آہدی، میکوں ٹیک ݙے، میں اوندا شکریہ ادا کراں۔ میݙے بھرا دے دشمن دے شہر اچ کون ہے میݙے حسین کوں رووݨ والی؟ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، غیرت آلیو، بی بی ٹر پئی، پہلے پہلے آ کے بی بی دے نال ٻہہ ڳئی، ایویں آ کے ٻیٹھی۔ آواز آندی، بی بی تیݙی مہربانی، پہلے تاں میں تیݙا شکریہ ادا کریندی ہاں جو توں دمشق دے وچ میݙے حسین کوں ودی روندی، تیݙی مہربانی۔ ماتمی عزادار ٻیٹھے ہو، ایں توں وݙی عزت کیڑھی؟ او یار، میں تیݙا سلام نہ کراں تاں کے تھیسی؟ کوئی مسئلہ ہی نہیں، میں کراں نہ کراں، کوئی مسئلہ نہیں۔ ایں توں وݙی عزت کیڑھی ہے جو اتھاں توں آکھیں نا ہائے، اتھوں پردہ داروں چ آواز آندی ہے، مہربانی۔ میݙے حسین کوں روندا ٻیٹھا ہیں۔ او جیکوں بھیݨیں رڄ نہیں رنیاں۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں جی، جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، حسین دی اماں جیندا شکریہ ادا کرے۔ آواز آندی ہے، بی بی، توں چہرے توں نقاب ہٹا، میں ݙیکھاں توں کون ہیں۔ ایہو جملہ سمجھائے، جݙاں چہرے توں نقاب ہٹائے، بی بی آہدی، میں ݙٹھا تاں میݙی اماں بتول ہے۔ اڳلی ڳل کتاب والا لکھدا ہے، بی بی آہدی، میں ݙٹھا میݙی اماں دے چہرے تے سارا خون ہے۔ آواز آندی، اماں، اے چہرے تے خون کیوں ہے؟ آواز آندی، ٻچڑا، اے میݙا خون نہیں، اے اوں ویلے دا خون ہے جݙاں شمر ضرب مریندا ہئی، میں اڳوں ہتھ کریندی ہاں۔ آہدی ہے، نہ مار، میں چکیاں پیہ پیہ اوکھا پالے۔ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں، ماتمی عزاداراں، میݙی سئیݨ رنی، ہݨ میکوں اللہ دی کائنات وچ کوئی ایہو جئی پردہ دار ݙکھاؤ، کوئی ایہو جئی میکوں بھیݨ ݙکھاؤ۔ ݙٹھا، تساں ݙٹھا ہوسی، بھرا ٹر ویندن، بد نصیب بھیݨیں جیندیاں رہندیاں۔ موت وس جو نہیں، بھیݨیں جیندیاں رہندیاں، لیکن جیوݨ دے قابل نہیں ہوندیاں۔ ایویں ہوندے نا، ماتمی عزاداراں۔ لیکن بھرا جݙاں مر ویندے، بھیݨیں انتظار کریندیاں۔ انہاں دی عادت ہوندی ہے، مرد گھٹ، ٻہوں گھٹ، عورتاں زیادہ۔ اے جے تک ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پا کے ویݨ نہ کرن، انہاں دی حسرت مٹدی نہیں۔ ٻولو، ایویں کہیں بھیݨ دا بھرا مر ونڄے، او انتظار کریندی ہے جو محلے دیاں، بستی دیاں، شہر دیاں عورتاں آون، میں انہاں دے ڳل اچ ٻاہیں پا کے مکاݨ ݙیواں۔ ماتمی عزادار جیڑھے روندے ٻیٹھے ہو، چلو میں تیکوں تھوڑا جیہاں پچھاں گھن ونڄاں۔ جیڑھے ویلے رووݨ the time I تاں ہتھ ٻنھیج ڳئے۔ اے حالت ہئی جو ہک ٻئے دے ڳل نہ ہن لڳ سڳدیاں۔ بس اتنے ویݨ ٻئے کر چا تے میں انتظار مکا ݙیواں۔ جی بابا، میں لکھ واری صدقے تھیواں۔ ہݨ جݙاں میݙی سئیݨ دے ڳل لڳݨ the time آئے، میݙی سئیݨ ماتمی عزاداراں درخت کوں ڳل لئے۔ سرینہہ دا درخت ہئی، ایکوں بی بی ڳل لئے تے ویݨ کر کے آہدی، حسین، اڄاں میں چوکھا جیوݨے۔ لفظ حسین بی بی دے منہ چوں نکلے، زمین ہلݨ لڳ ڳئی ہے۔ ایݙوں زمین ہلی، ماتمی عزاداراں، ہک بندہ زمین کوں پاݨی لئی ودا ہئی تے اے بی بی دو ٹرئے۔ تساں نہیں سمجھا، نہیں سمجھا تاں میں لفظ بدل کے آکھاں۔ اے بی بی دو ٹرئے، نبیاں دے سردار توں مدینہ چھٹ ڳئے۔ جئیں اڄاں ہائے نہیں کیتی، اے اٹھویں قدم تے ڳئے، نجف دے والی توں نجف چھٹ ڳئے۔ جیکوں اڄاں میݙے جملے دی سمجھ نہیں آئی ہے، بالکل بی بی دے قریب آئے۔ میں کے پڑھاں، توں کیا سݨسیں؟ جݙاں قریب آئے، ݙوہیں ہتھ اتاں کیتن۔ ہائے نہیں کر سڳدے؟ جیڑھے چپ ٻیٹھے ہو، ہائے نہیں کر سڳدے؟ اے ݙوہیں ہتھ اتے کیتن تاں ویݨ ہن۔ جݙاں ایندے ہتھ تلے آئن، وت چپ تھی ڳئی ہے۔ دائی ویݨ کر کے آہدی ہے، جیویں سجاد ماء مر ڳئی ہئی۔ میݙا امام رو رو کے پیا آہدے، اڄ مدینہ ہووے ہا، اڄ تیݙے مرݨ دا مل پووے ہا۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، ماتمی عزادارو، دائی ہکل ماری ہے، میݙے امام نے ماء کوں چائے، ہاں دے نال لائے۔ اڄاں تیکوں سمجھ نہیں آئی تاں لفظ بدل کے آکھاں۔ بی بی the حالت ایویں ہئی۔ میݙا ہک رشتہ عزیز ہے، او غیر ملک رہندے ہن۔ او آہدن، بابا جی، تساں مصائب پڑھدے ہاوے جو دعا منگی کرو، پردیس اچ قضیہ نہ تھیوے۔ تے وت تساں اتوں دعا منگدے وے، دعا منگی کرو، قضیہ تھیوے سہی، تے مرد ہووے، شالا پردہ دار نہ ہووے۔ او ٻہوں روندا ہئی، گوجرانوالے دا میݙا عزیز ہئی۔ میں آکھیا، روندا کیوں ہے؟ کہ بابا، اے چیز میݙے نال نبھی ہے۔ میݙی فوتگی تھی ڳئی، میں میت گھن آیاں کلھا۔ ایئرپورٹ دے اتے جنازہ پئے، کوئی انوں لنگھدے پئن، کوئی انوں، پچھدا ہی کوئی نہیں جو کون ہے۔ جئیں بندے دی دید میݙے پاسے، ماتمی عزادار ٻیٹھے ہو، وت کوئی مرد ہووے تاں بندہ چوا گھندے۔ تے اے اوں ویڑھے دی بتول ہے جنہاں دے میت دے ہی پردے ہے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، امام سجاد رو کے آہدے، ݙاݙی مدینہ تاں نہیں، ݙاݙی شام ہے، میݙی اماں کوں غسل ݙیو۔ آواز آندی ہے، بسم اللہ ݙیو، نوری قنات لڳ ڳئی۔ غسل ݙیوݨ والی جناب فضہ، پاݨی ݙیوݨ والا میݙا مولا سجاد۔ ایویں پردے دے نال آ کھڑدن۔ جیڑھے بندے روندے پئے ہن تے وݙی غربت کیڑھی پڑھاں؟ ایویں پردے دے نال آ کے کنڈ کر کے آہدن، ݙاݙی۔ آواز آندی ہے، پاݨی آئی۔ آواز آندی ہے، میݙی اماں کوں غسل۔ مولا روندے کھڑے ہن۔ اچانک ایہو جیہا ٹائم ہے جو جناب فضہ روندی ہوئی ٻاہر آ ڳئی۔ ہکل مار کے آہدی ہے، سجاد، میں تیݙے کول ہک مسئلہ پچھدی ہاں۔ آواز آندی ہے، ݙاݙی، میکوں ݙسا۔ رو کے آہدی ہے، سجاد، اگر کوئی جگہ خشک ہووے، غسل ہو ویندے؟ آواز آندی ہے، نہیں ݙاݙی، نہیں ہوندا۔ ہݨ میکوں جواب ݙے، تہاکوں وی پتہ ہے جو غسل نہیں ہوندا، میکوں وی پتہ ہے جو غسل نہیں ہوندا۔ جیکوں حسین اماں سݙیندے، کیا اوکوں پتہ کوئی نہیں؟ بی بی کوں پتہ ہئی، ایندے وچ ہک درد ہئی۔ آواز آندی ہے، نہیں ݙاݙی، غسل نہیں ہو سڳدا۔ رو کے آہدی ہے، سجاد، میں کوشش کریندی ہاں، میکوں منہ تے پاݨی نہیں پا۔ آواز آندی ہے، پاݨی نہ پا۔ او میں تسے بھرا دی بھیݨ ہاں۔ او میݙا بھرا پاݨی منگدا۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ یار، ایکو گھٹ کر، آواز کلیئر کر۔ ایکو گھٹ کرنا، تھوڑی جی آواز ودھا، تھوڑا بریک کر۔ جی بابا، میں نوکر، بس ہݨ ٹھیک ہے، اڄاں ایکو زیادی ہے، آواز ڈبل نہ ہووے۔ اے جیڑھے ڈبل آواز ہوندے نے، او خوشیاں دے ہوندے نے۔ مجلس the double آواز نہیں ہوندا، صرف انہاں کوں لفظاں دی سمجھ آوے۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، ماتمی عزاداراں، غسل ݙیویندا پئے، غسل ݙیندی جا تے جناب فضہ وت روندی ہوئی ٻاہر آ ڳئی ہے۔ آواز آندی ہے، ݙاݙی کیوں پئے روندے ہو؟ بی بی آہدی ہے، منگ دعا، شالا میں مر ونڄاں۔ آواز آندی ہے، ݙاݙی تساں تاں کتھائیں موت دی دعا نہیں منگی، ہݨ کیوں منگدے ہو؟ رو کے آہدی ہے، سجاد، دھیاں ݙکھیاں ہوون ٻیا کہیں کوں نہیں ݙسیندیاں، ماواں کوں ضرور ݙکھ ݙسیندیاں ہن۔ رو کے آہدی ہے، شام غریباں توں لے کے ہݨ تک میں جݙیں پچھاں ہا، میکوں آہدی، اماں، میݙا سر زخمی ہے، تیݙے رت رووݨ دی قسم ہے، میکوں اڄ پتہ لڳا ہے، ایندی کنڈ ٻہوں۔ آہدی، اماں، میں سجاد بچیندی رہی، آہدی رہی ہے، نہ مارو، میݙا ہکو بچ ڳئے۔ جی، جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، سیدہ بی بی تہاݙے تے راضی ہووے۔ ہݨ جواب ݙیو جنازہ۔ جی بسم اللہ۔ غسل کفن مل ڳیا۔ ٻولو، غسل کفن مل ڳیا۔ ہݨ جواب ݙیو، جݙاں غسل کفن مل ونڄے، وت جنازے چاوݨ آلاں دی لوڑ ہوندی ہے؟ دائی آہدی ہے، سجاد، میں تیݙے نال جنازہ چواواں؟ آواز آندی ہے، نہیں ݙاݙی، ایݙی غریب تاں کوئی نہیں، میں ایندے وارثاں کوں سݙیناں۔ او ماتمی عزادارو، مدینے دو منہ کیتا نے، وت نجف تے وت کربلا۔ منبر دی قسم ہے، نجف کربلا۔ اڄاں ویݨ مکن تے پہلے پہلے آواز آئی ہے، میں نبیاں دا سردار ہاں۔ وت ہکل آئی ہے، میں نبیاں دا ناصر ہاں۔ وت ہکل آئی ہے، میں تیݙا چاچا حسن ہاں۔ ہݨ میکوں جواب ݙیو، بی بی کہیں دے نال ٻولی ہے یا کوئی نہ؟ اوں ویلے ٻولی ہے جݙاں آواز آئی ہے، جاڳ، حسین ملݨ آیا ای۔ جݙاں حسین دا نام آیا ہے، بی بی دے کفن دے بند کھل ڳئے۔ ہکل مار کے آہدی ہے، نسل بچ ڳئی ای، او بھیݨ مک ڳئی ای۔ آواز آندی ہے، میں تیݙا پتر۔ جی۔ الحمدللہ، تقریباً بندے رو پئے ہو۔ جھولی ودھاؤ، میں ویݨ دے قریب آواں۔ جی بابا، میں نوکر، اتھائیں میں ہک جملہ آہدا رہناں۔ عبادت دا تعلق ٹل نال نہیں کہ میں کھریاں چاواں تے توں روویں۔ جھولی ودھاوݨ نال۔ جھولی ودھاؤ۔ ہݨ جو دعا the time ہے، سارے منگو نا۔ سارے ݙینہہ دی محنت دا رزلٹ ہے۔ سارے سائیں کول منگو، میں ہی منگاں۔ تساں منگو، جھولی ودھاؤ۔ آخر تے دعا ٹھیک تھی ونڄے تاں بانی سارا سال مطمئن رہندا ہے۔ ٻولو، ایویں ہے نا سائیں؟ تساں آپ خوشیاں تے ڳئے ہو، خوشیاں نصیب ہووے۔ جݙاں کوئی مرد ویندا ہے، ہکو لباس پا کے ویندا ہے، اوہی دے نال ول آندا ہے۔ جݙاں عورتاں ویندیاں ہن، ہک لباس نہیں، اتھاں ونڄ کے کئی کئی لباس تبدیل کریندیاں ہن۔ کݙاں سوچا ہیوے جو اتنے لباس بدلدیاں کیوں ہن؟ رشتہ داراں کوں ݙسیندیاں ہن، ساݙے پیکے ہی وسدے ہن، ساورے ہی وسدے ہن۔ دائی آہدی، علی دی دھی 2 سال ہکو لباس۔ دائی آہدی ہے، مر ونڄاں، بی بی the غربت نہ ݙیکھ۔ او بی بی کیا ہک لباس۔ جی۔ بس ایہو تے مقصد ہئی۔ ہݨ ݙسو، تبدیلی آئی ہے یا نہیں آئی؟ ویݨ ہن یا نہیں؟ جی بابا، میں نوکر۔ دائی آہدی ہے، 2 سال ہکو لباس۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، الحمدللہ، دعا منگݨ دے قابل ہو ڳئے۔ ہݨ ݙٹھا وے دعا تساں سارا منگی ہے، کہیں دی تاں سݨ گھندے اللہ، یقیناً قبول ہوندی ہے۔ انتظار مکا ݙیواں، ایویں جنازہ تیار ہویا ہے، غیرت آلیو، بھرا آیا ہے۔ بی بی آہدی ہے، سݨدی پئی ہاں، میݙا بھرا روندا پئے، میݙا نانا تے میݙا بابا روندے پئین۔ رو کے آہدی ہے، سجاد، میکوں ہک ڳل دا جواب ݙے۔ بی بی آہدی ہے، میکوں ݙسا، میݙا غازی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، ماتمی عزادارو، اینوں پاسے نال آواز آئی ہے، ہائے غریبی۔ میݙا مولا فرمیندا، کون ہے غربت دے ویݨ کرݨ والا؟ آواز آندی ہے، میکوں سنڄاݨ، میں تیݙا ݙاݙا علی ہاں۔ آواز آندی ہے، ہٹ ونڄ، میں دھی دے نال کوئی ڳل کرݨی ہے۔ میݙا مولا ٻیٹھے ہن، فرمیندن، میݙی دھی، تیݙے ݙکھ اتنے ہن جو میں تیݙے کول پچھ نہ سڳدا۔ میکوں ہکے ڳل دا جواب ݙے۔ تیݙے غازی ویر دی زندگی وچ تیݙا فلک نے ویکھیا سایہ؟ میں سکدا ٹریاں دنیا توں، تیں میݙے نال ای الایا، کیویں ٻولیے نال شرابی۔ ایہا بابے کوں سمجھاویں ہا۔ مزید میں کوشش کراں بھائی، کیونکہ دعا منگݨ the time قریب آ ڳئے۔ ہݨ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، اے اتنے تک، اے بزرگاں دا لکھا ہویا نوحہ ہے۔ اڳے دو چار مصرعے میں خود لکھے ہن، جیڑھے جناب دے حوالے کراں تے مکیندا پیاں۔ میکوں مولا دے پاک منبر دی قسم، تھکے ٻیٹھے ہو۔ سارا ݙینہہ جو سݨاوے، تہاݙا حق بݨدے، حق بݨدے تہاݙا تھک ونڄݨا۔ لیکن جیڑھا ایں ویلے رات دے ٻیٹھا رہندے، محبت دا ثبوت ہے۔ اے ہݨ مجلس مک ویسی، تساں ٹر ویسو، اے وی ٹر ویسن، لیکن کجھ پردہ دار اتھاں ایہو جہے ٻیٹھن، جݙاں مجلس مک ویسی، او جاہ چھوڑ کے اتھاں آ ویسن۔ ݙوہیں ماواں دھیاں ہک ٻئے دا ہتھ نپیسن۔ عالیہ بی بی آکھسی، اماں، جیڑھا اتھاں روندا ٻیٹھا ہئی، اماں، اوں میݙی چادر لٹیندی تاں نئیں ݙٹھی؟ اماں، اوں میکوں بازاراں اچ ٹردا تاں نئیں؟ جی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، علی مولا ایویں مٹی تے ٻہہ ڳئن، ایویں دھی دے سر تے ہتھ رکھا نے۔ تساں ڄاݨدے ہو، جݙاں پیو دھی ملن، دھی سر جھکیندی ہے، پیو دھی دے سر تے ہتھ رکھدا ہے۔ علی مولا نے اے انج کر کے دھی دے سر دے اتے ہتھ رکھا ہے، اے ایویں ہتھ رکھا ہے تے ہتھ چا گھدا ہے۔ کیڑھا بندہ ہے جیڑھا ماتم نہ کرے؟ ہکل مار کے آہدے، ٻچڑا میکوں ݙسا تاں سہی، تیݙے سر اچوں خون کیوں ہے؟ ہݨ جیڑھا بندہ اڄاں تک نہیں رنا، ہکل مار کے آہدی ہے، بابا میں کیا ݙساواں، ہتھ لا نہیں سڳدا چادر کوں، اس نیزے نال لائی۔ او لتھے برقعے چوہٹ بتولاں دے، انہاں ظلم دی حد مکائی۔ اتھائیں مکا ݙیواں ہا۔ لالچ صرف ہنج دا پیا کرے نا، مکئی تاں کھڑاں۔ جیڑھے بندے روندے پئے ہو، ماتمی عزاداراں ہو، میں لکھ واری صدقے تھیواں۔ آواز آندی، عالیہ، عالیہ، بابا ملݨ آیا ای، بابا ملݨ آیا ای۔ کیویں ٻولیے نال شرابی دے؟ عالیہ بی بی جیڑھی ڳل بابے نال کیتی ہے ݙساواں۔ رو کے آہدی ہے، بابا میں کیا ݙساواں؟ جݙاں ٻولیاں نال شرابی دے، رب ڄاݨے کیوں نہیں موت آئی۔ میݙے ویر حسین دا سر زخمی، اتوں ظالم ظلم کریندا۔ میݙا ٻہوں نقصان ہویا اے بابا، میکوں ویر کیتے پرچاویں۔ مالک عبادت قبول فرما، پریشانیاں دور فرما، حاجات پورے فرما۔ ملک مختار حسین کھوکھر، انہاں دے روح کوں وی ثواب ہوسی۔ علی فرمیندن، میݙی دھی تیکوں تاں برقع ڈھیر پیارا ہئی، ہݨ آہدی ہے میکوں ویر کیتے پرچاویں ہا۔ آواز آندی ہے، بابا میں کیا ݙساواں، ایں واسطے پئی آہدی آں۔ او جیڑھے بندے ماتم کر کے رووݨ دی آہدی ہو، ملک صاحب اے بہݨ ایویں پڑھدے رہندن، رو کے آہدی ہے، بابا تیکوں کیا ݙساواں، میݙے زخمی ویر دے سینے تے توں شمر کوں ٻہندا ݙیکھیں۔ مالک عبادت قبول فرما، پریشانیاں دور فرما، حاجات پورے فرما، جو مریض ہن صحت عطا فرما، جو قیدی ہن رہائی عطا فرما، جیندا گھر کوئی نہیں گھر عطا فرما، جیندا زر کوئی نہیں زر عطا فرما، جملہ مومنین دیاں پریشانیاں دور فرما، بانیان دا خرچ قبول فرما، جنہاں جنہاں حصہ ملائے، ذکر دا صدقہ میرے مالک انہاں کوں اجر کثیر عطا فرما۔ انہاں دے مرحومین دے درجات بلند فرما۔ صغیرہ و کبیرہ گناہ معاف۔ جتنے بے اولاد ہن مالک پتر عطا فرما۔ جنہاں دے ہن زندگیاں دراز فرما، جنہاں دے دھیاں ہن انہاں دے پردے سلامت۔ ہر مومن دی دھی دے نصیب چنڳے ہون۔ بی بی the عزت دے واسطے عزت عظیم عطا فرما۔ میں وتی دعا منگدا پیاں، زید عباس دی مالک زندگی دراز فرما، انہاں دے مرحومین دے درجات بلند فرما، جملہ مومنین دی پریشانیاں دور فرما۔ جناب مولانا حق نواز صاحب مولا دے ذاکر بھی ہن، مالک انہاں دے درجات بلند فرما۔ سیدہ دے صدقہ ٻئے وی جتنے شبیر دے ذاکر ٹر ڳئے، مالک انہاں دے درجات بلند فرما، عزاداراں دے درجات بلند فرما۔ بلال حسین آہدے وے ویݨ بابے ہوݨی پڑھدے ہوندے ہن۔ اللہ درجات بلند کرے بابا صابر حسین شاہ صاحب، میں صدقے تھی پوواں۔ اے بی بی شام وچ ستی ایں واسطے ہے۔ بی بی کول پچھن، شام وچ کیوں؟ بی بی آہدی، میری معصومہ کلھی ہے۔ بابے ہوݨی پڑھدے ہوندے ہن۔ بی بی آہدی ہے، نہ توں لبھدیں، نہ اکبر لبھدے۔ بی بی آہدی ہے، میکوں ݙسیا، یتیم مٹیاں تے کیویں سمدن بابا؟ آہدی ہے، تیݙے بعد نیندر نہیں آندی وے۔ او میݙا مظلوم بابا۔ ایران دے ہک ذاکر ہن، کجھ ݙیہاڑے پہلے میں انہاں کول ویݨ سݨائے، جھولیاں ودھاؤ بھائی، منگو میری سیݨ کول، قیامت خیز ویݨ اے۔ او پئے پڑھدے ہن، رو کے آہدی اے، بابا، ایں حرامی جیڑھے میݙے در لائن، بابا، اگر اپݨیاں دھیاں واسطے منگ گھنن، آواز آندی ہے، بابا، میں انہاں کوں لہا ݙیواں۔ آہدی ہے، ایویں لہائے نے، او میݙے کن ݙکھدے نی بابا۔ مالک قبول فرما، پریشانی دور فرما۔ سیݨ دا صدقہ روندیاں اکھیں نال سارے آمین آکھو۔ ولا وی میں دعا دہرا چھوڑاں۔ بانی مجلس دا سعی و محنت قبول فرما، سارے عزاداراں دے دعاواں قبول فرما، عزاداری عزاداراں دی حفاظت فرما، سارے ملک اچ امن پیدا فرما، گلگت دے عزاداراں دی حفاظت فرما۔ میرے مالک، کروڑاں دی ہکا دعا اے، وارث ظہور فرما، زیارت دے قابل، زیارت توں مشرف فرما۔ ذوالفقار شاہ صاحب، مالک انہاں دے زندگی دراز فرما، سیدہ دے صدقے انہاں دی حفاظت فرما، تمام حاضرین دے جتنے نیک دعائیں پوریاں فرما۔ نسیم عباس کو ترقی عطا فرما۔ نسیم عباس کوں مالک ترقی عطا فرما، سیدہ دے صدقہ ساری دعا قبول فرما۔